موسٹلی گوشیں کراچی ءَ کہ مئے بیمار رو غریبے، ہرچی یے، وتی سہرے پروشی، ہرچی کاں کراچی ءَ تک روتیں۔ اودا معلوم بی کہ ہما بیماری ءِ واسطہ اتکا، آئی ءَ را آ بیماری ءِ جند نہیں۔ زر ءِ گنجائش نہیں، ہنی و ڈاکٹران کرگان تر روگ نبی گران نہیں۔ نی ما یک ماہ ہمودا چیک اپ ءَ رین کائیں چہ کراچی ءَ۔ ادا کہ بہ بیتیں مئے سہولت ہستا، مئے نزدیک تری آیا۔ علاج ءِ واسطہ سک بزگ و سک پریشان ایں۔ مئے ادے مردم زیادہ ماہیگیر و مزدور ایں، درست غریب ایں، ہر کسی کرا زر نے۔ اولی گپ ایش ایں۔ اگر یکے وامے کاں، بدلے کاں، آئی کراچی ءَ روگا گھنٹے آنی سفر ءَ کنت تو آ رو رسی۔ یکے آئی ءِ بیماری پریں تکلیف ایں، دومی آئی ءِ بلائیں سفر، اور سیمی اودا روتے، اودا بھی پریشان ایں کہ من کجا بہ باں، کئی کرا برواں، چون بہ باں، یکے ہمراہ بہ کنتے، اودا آئی ءِ بزگی۔ اچھا، انچیں نادراہ بھی ہستیں کہ بار بار کراچی ءَ رواں کایاں؟ بالکل۔ انچیں ہست کہ ہفتگ سرا یہ پیشی ہست۔ اودا جاگہ ہی نہیں، ٹھکانہ ہی نہیں۔ ہوٹلاں ما شپے 2000 ہوٹلاں ہی بل ہے۔ لازم پدا کئے رو، پدا رو۔ شمئے بسا چونیں مردم گیشتر سفر کناں؟ سر، مئے کرا زیادہ مریض رو۔ انچیں مریض ہستے کہ ماہ توکا یک چکرے دو چکر ہرو برو رواں۔ D H Q, district health quarter یک بلائیں نام ہے اور چیزے سال ہیں کہ مستقل کنسٹرکشن توکا ہیں، آئی کنسٹرکشن کمپلیٹ نہ بیگے۔ دومی جب تک آئی کنسٹرکشن کمپلیٹ نہ بی تو زانے کہ پراپر طریقے نہ ڈاکٹر نشت کت کنا، نہ او پی ڈی کت کنا اور نہ ہی مریض آ وڑا شری سرا چارگ و چے کنگ بے۔ اسپتالانی ما مثال ءَ بزیریں، انڈس اسپتال ایں، آئی توکا کم بنتا تو صحیح ایں، مئے واسطہ باز وشیں گپے، بلے ہما سہولت انگا آئی توکا نیستاں کہ ما علاج بکنیں۔ سول اسپتال ایں، انگا مئے کاربار بیگیں، کار بیگیں، تی یہ کنسٹرکشن کام بیگیں، انگا سرجم نہیں۔ یہ جو مریض یہاں سے اس وقت گوادر سے جو کراچی جا رہے ہیں، یہ صرف آپ ہی لوگوں کے لیے نہیں، ہمارے لیے بھی بڑی تکلیف دہ بات ہے کہ یہاں سے اتنی دور سے کوئی بھی مریض جائے، اتنا خرچہ کر کے، پھر سب سے بڑی بات وہاں پہ جا کے جو ہوٹل میں ٹھہرے گا، ٹیسٹ کرائے گا اور مختلف ہاسپٹل میں جائے گا، پھر وہ کیسے رہے گا، ہوٹل میں رہتا ہوگا، اور جب ایک بندہ جاتا ہے تو اس کے ساتھ کم از کم دو تین لوگ جاتے ہیں، تو یہ سارے کا سارا اس کی جیب سے خرچہ ہوتا ہے۔ ما اے سمجھی اے اسپتال ءِ و دگہ ہرچی کہ ترقیاتی کار استیں، جام کمال ءِ دور ءَ بوتگاں، ایشی ءِ دارگ ءِ مستریں وجہ بدنیتی انت۔ اے علاقہ ءِ استیں ایم پی اے یک کوہنیں استیں لیڈر کہ آ اقتدار ءَ بوتگاں، آہاں ادا ہچ ڈیلیور کت نہ کتا۔ نوں یکدم استیں باز پروجیکٹ اتکا، تن اے اسپتال ءَ نہ داشتا۔ پسنی سول اسپتال ءِ کار استیں، ہمے پیم گرے اسٹرکچر تیاریں و داشتا۔ اورماڑہ ءِ اسپتال ءَ را استیں 5 کروڑ روپئی اکوپمنٹ داتا، آ بلے تنی ءَ شفٹ نہیں، آ ہوں استیں ہمے پیما استیں سست روی استیں شکار ایں۔ کہ ہمیشہ انڈر کنسٹرکشن ایں، شما دیما اے کہ اسٹارٹ بی، ایشی توکا ظاہر ایں بازیں چیزیں نوکیں بنت ایں، ایشی توکا استیں نوکیں اکوپمنٹ مارا رسیت ایں، نوکیں استیں ترا لیبارٹری واسطہ میگا شریں جاگہے رسی مارا، ایکسرے روم مارا شریں رسی۔ اور انو کہ تو گندگا ئے، مئے ڈاکٹر بھی نشتگاں، ادا او پی ڈی کنگا، ڈاکٹر بھی ہمے وڑا استیں تکلیف توکاں اور مئے مریض بھی پیداکاں تکلیف توکاں۔ تو اے بلڈنگ کہ اسٹارٹ بی، ایشی توکا بازیں فائدہ مان بی، ایشی توکا او ٹی دو مان، ایشی توکا استیں لیبارٹری مان ایں، ایشی توکا ڈینٹل سیکشن مان ایں۔ تو بوش کہ ایشی توکا اے ٹو زیڈ، آئی سی یو بھی مان ایں، ایشی توکا اے ٹو زیڈ مان ایں، تاکہ اے اسٹارٹ بی، کمپلیٹ بی، گڑا تو ایشی توکا بازیں فائدے مئے مخلوق۔